پيپلز پارٽي اڳواڻ، علائقي جي زميندار حاجي بشير احمد گاڏهي جو ڀيڻيوو ۽ گاڏهي برادري جو نيڪ مرد حاجي غلام حيدر گاڏهي ڪجهه عرصو فالج جي مرض ۾ مبتلا رهڻ کان پوء 70 سالن جي ڄمار ۾ وفات ڪري ويو. مرحوم غلام حيدر گاڏهي کي ٻه ڏينهن اڳ گهر ۾ اوچتو تڪليف وڌي وڃڻ سبب کيس لاڙڪاڻي نيو ويو، جتي علاج دوران سندس ساهه جي تند ٽٽي پئي. سندس مڙهه لاڙڪاڻي کان بارڊر آندو ويو، جڏهن ته بارڊر جي درگاهه شريف واري قبرستان ۾ ادا ٿيندڙ جنازي نماز ۾ گاڏهي برادري جي چيف سردار ايڊووڪيٽ علي ڏنو خان گاڏهي، ذوالفقار خان گاڏهي، رئيس محمد پنهل گاڏهي، جي ڊي اي اڳواڻ سائين Badruddin Sario, town committee border جي chairman Muhammad Khan Channa, vice chairman Fida Hussain Phulpoto, councillor Haji Imdad Hussain Sial, مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن ۽ مختلف علائقن کان پهتل گاڏهي برادري جي چڱن مڙسن سان وڏي انگ ۾ شرڪت ڪئي. کيس سوين آلين اکين سان مقامي قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو، جڏهن ته پوئرن سان تعزيي جو سلسلو جاري آهي. Wahid Sindhi, Sindh social news, Badri.